الرحمن الرحيم. نحن الحشد الشعبي نطالب على حقوقنا ورواتبنا. لماذا لا تعطوا رواتبنا؟ خلالنا 5 اشهر. كان ابو اسراء البطل يعطينا الشهر في شهره ولا يتاخر عليه يوما. لماذا العبادي ياخر علينا؟ يقول لك تطلع فساد الاداري. ليش فساد الاداري؟ يطيح بها هذه المساكين. من هم؟ الحشد الشعبي. والله شنو هو؟ القائد رايح للضابطيه لو رايح البنات الحسن، واحنا ظالين نفتر وراه شهر ورا شهر. ناكل؟ ناكل خبز وشاي، لو تجي الشهر ماكو شيء. لماذا لا يعطينا رواتبنا؟ نحن المجاهدون الابطال سنقاتل وسنهاجم على داعش، فحتى لو ما يعطونا رواتبنا سنقاتل على مود اعراضنا. الله اكبر، الله اكبر، الله اكبر، الله اكبر. وعلى ابو تحسين البطل. الله اكبر، الله أكبر. والسلام عليكم ورحمة الله. المقاتل المجاهد حسين علي مطر.